Salam alaikum, bienvenue chez la chaîne Maths Facile Prof Fatima. Aujourd'hui, on va faire un exercice sur l'exponentielle. Donc, l'exercice d'aujourd'hui répond le genre national. يعني بحالو بحال الوطنيات. دونك غناخدو واحد ليكزامبل ديال الناسيونال نشوفو كيفاش كيكون ناسيونال ونتعودو على الخدمه ديال الناسيونال وان شاء الله من القدام غنبقاو نخدمو لي زيكزارسيس ناسيونال de l'étude de fonction. Voilà, عندنا partie 1 ou partie 2. دائما في الناسيونال كيعطيونا دو بارتي. partie 1 ou partie 2. نبداو بالبارتي 1. Soit j'ai une fonction définie sur R par g de x égale à 1 plus 4x l'expo 2x. Donc la première question montre que g' de x égale à 4 facteur de 1 plus 2x facteur l'expo de x quel que soit x appartenant à R. Donc هنا يعني دائما باش تطلبوا منا شي بريم دونك نحسبوا لا ديريفي ديال جي دو اكس ونبداو العمل. فوالا غنبداو بجي بريم دو اكس. جي بريم دو اكس ايغال يعني نحطوا لا فونكسيون 1 بلس 4 x l'expo de x. فوالا بريم. دونك شنو عندنا هنا كنستعملوا القواعد لي بروبريتي ديال لا ديريفي. عندنا 1 وعندنا 4x l'expo de x. دونك الديريفي دان نومبر ريال ايغال ا 0. كيبقى عندي هنا شنو عندي لو برودوي. عندي u نطبقوا القاعده ديال u v بريم شنو كتعطينا u بريم v بلس u v بريم. دونك هاد القاعده ديال البرودوي دونك هي اللي غنطبقوا نحاولوا نطبقوها مجموعين ونخدموا لا ديريفي. دونك اذا 1 هي 0 ما غنكتبوهاش تتبقى ليا 4 فاكتور x بريم l'expo son prime plus x son prime l'expo 2x prime. فوالا وكنديروا اون فاكتور ديال 4. دونك نمشيو نكملوا الكالكول. دونك ايغال ا 4 فاكتور دو كوا x هي 1 دونك غتبقى ليا l'expo ديال 2x لان البريم ديال x هو يعني الديريفي ديال x هو 1 فوا l'expo سي l'expo بلس x. Regardez ici هنا كتكون عندنا l'expo ديال kx دونك كنهبطوا ديك k اللي هي جوج عندنا هنا. اذا on va fois 2 fois l'expo de x. bien لان عندنا هنا بين قوسين l'expo de kx en général prime كتعطينا k l'expo kx يعني en général استعملنا هاد القاعده بالنسبه لهاد ديريفي. bien on va continuer. دونك هنايا شنو غتكون عندي 4 en facteur. هنا عندها تبقى نديرو حتى l'expo en facteur لان عندي l'expo هنا وعندي l'expo هنا. دونك هنا غتبقى 1 وهنا غتبقى 2x. bien voilà غتكون 4 facteur de 1 plus 2x l'expo 2x وهداك الشيء اللي بغاو نوصلوا ليه. très bien. la question اللي après يعني la question numéro 2 on va écrire la question et répondre aux questions 2. voilà on va écrire la question numéro 2. شنو قالوا لينا عندنا montrer que j'ai montrer que j'ai يعني هنا البروف غيكون نحطوه في المنتدى يعني اللي بغى يخدم البروف قبل ما يشوف لا كوريكسيون ياخذوا من المنتدى ويخدموا ومن بعد عاد يرجع يشوف لا سوليسيون. اوكي لا كيسيون 2 غيكون هو montrer que j'ai est croissante sur moins 1 2 tel plus l'infini. Voilà. Et décroissante et j'ai décroissante sur l'intervalle
moins l'infini حتى moins 1 sur 2. دونك باش كندرسو لا مونوتوني يعني كرواسونت ولا ديكرواسونت شنو كنديرو؟ كنعتمدو على جي بريم دو اكس. كنشوفوها on va étudier le signe de G' de X. يعني كندرسو لو سين ديال جي بريم دو اكس. قلنا جي بريم دو اكس حصلنا عليها حسب لا كيسيون بريسيدون. لا كيسيون اللي سبقات هي هادي ليكسبون دو اكس. دونك كنديرو هادي هذا نشوفو امتى جي بريم دو اكس ايكال زيرو ايت ايكيفالون. هنا ليكسبون اي ديفيرون توجور ا زيرو. دونك كتبقى ليا 4 est différent de 0, كتبقى ليا 2x plus 1 est différent égal à 0 لأن هذه différent de 0 هذه différent de 0 دونك هذه اللي غتبقى égal à 0. دونك 2x plus 1 égal à 0 est équivalent بأن x égal à moins 1 sur 2. غنديرو واحد الطابلو سين ديال 2x plus 1 لأن لو سين ديال g' سي لو سين ديال 2x plus 1. Donc, on dirait le tableau de signe x moins l'infini moins 1 sur 2 ou plus l'infini. Là, fin 2x plus 1 s'annule, moins 1 sur 2. Donc, on a négatif, on a positif. Donc, on a le signe de G'. Le signe de G', c'est le signe de 2x plus 1. إذا حنا درسنا لو سين ديال 2x plus 1 سي لو ميم لو سين دو جي بريم. إذا من خلال لو سين ديال 2x plus 1 اللي هي لو سين ديال جي بريم، إذا اش غنقولو؟ سي x appartenant à l'intervalle moins l'infini حتى moins 1 sur 2 كي دايره عندنا 2x plus 1 نيجاتيف دونك حتى جي بريم négatif. Donc, G' de x est négatif. Ou quand G' négatif, G est décroissante sur moins l'infini حتى moins 1 demi. Voilà, هذه الطريقة باش كندرسو لو سين ديال G'. يعني كنشوفو ديك جي بريم وكندرسو السين. دونك هنا عندنا سي اكس appartenant à moins 1 demi حتى لبلوس لانفيني. كي دايره لو سين لقيناها ديال 1 بلوس 2 اكس بوزيتيف. دونك حتى جي بريم غتكون بوزيتيف لان عندهم لو ميم سين. دونك جي بريم دو اكس اي بوزيتيف. ولا كان جي بريم بوزيتيف دونك G est croissante sur l'intervalle, et ma intervalle 1 moins 1 demi حتى plus l'infini. إذا كنكونوا جاوبنا على لا كيستيون مونطرينا بأن G croissante على moins 1 demi حتى plus l'infini و décroissante moins 1 demi حتى moins l'infini حتى 1 moins 1 demi. صافي تفهمنا؟ دونك هذا بالنسبة لا كيستيون نيميرو 2. هذا لا كيستيون كان نيميرو 2. غنشوفوا لا كيستيون نيميرو 3. فوالا دونك حنا باش كتدرس لا مونوتوني ضروري كتمشي جي بريم كتشوف جي بريم كي دايره الاشاره ديالها لو سين منها كتستنتج لا مونوتوني. دونك كنمشيو لا كيستيون نيميرو 3. لا كيستيون نيميرو 3 تيقول لينا montrer que G ديال moins 1 demi égale à quoi? Égale à moins 1 égale à 1 moins 2 sur E. إذا باش نوصلوا لهاد النتيجة قال لك ومونطري بأنها بوزيتيف. et déduire qu'elle est positive. دونك باش غادي حنا نبينو هاد هذا غنمشيو نحسبو جي ديال موان ان دومي. اذا غنعوضوها في لا فونكسيون اللي عندنا ايكال 1 بلس 4 فوا موان 1 سور 2 فوا ليكسبون ديال 2 فوا موان 1 سور 2. دونك غتعطينا 1. هنا كاينه
4 simplifié par 2 تبقى لنا moins 2 fois E moins 1 égale à 1 moins 2 sur E. Voilà. نديرو au même dénominateur غتولي عندي E moins 2 sur E. لاحظ بأن E حنا كنعطيوكم بأن E égale à 2,7 و 2,7 supérieur à 2 donc هاد la soustraction est positive. Voilà. Donc G moins 1 demi غيكون positif. Bien. Quelle la question B 3B هو déduire que G de X est positif. Donc ça fait فهمنا هاد donc غندوزو la question 3B. Voilà. 3B شنو كتقول لنا déduire يعني استنتاج déduire que G de X est positif quel que soit X appartenant à R. تفهمي دونك شنو غنقولوا غنمشيو لديك كيفاش غنريزونو نحطوها دونك حنا عندنا جي نحطو طابلو دو فارياسيون ديال جي عندنا اكس من موال لانفيني حتى لبلوس لانفيني لا مونوتوني فاري كتغير في موان 1 سور 2 اذا هنا قلنا نيجاتيف وهنا بوزيتيف بالنسبه لجي بريم دو اكس بالنسبه لجي دو اكس هنا ديكرواسونت هنا كرواسونت وعندنا جي ديال موان 1 سور 2 سي بوزيتيف دونك لاحظ ان جي كتكون جايه من بلس لانفيني حتى لواحد العدد اللي هو بوزيتيف وكتطلع دونك بيان سور غتبقى بوزيتيف دونك كيفاش كنحطوها حنا كنريزونوها كنقولوا عندنا جي دو اكس ادمي G moins 1 demi positif valeur comme valeur minimale donc G de X est toujours positif quel que soit X appartenant à R. تفهمنا إذا مونطرينا بأنها تلاقى من طابلو de variation décroissante où la valeur minimale est positive donc il est toujours positif. Bien. D'abord ندوزو la partie 2 اللي ندوزو la fonction principale. هاد la partie الأولى كتكون غير باش كندرسو la partie الثانية هكا كيكون ناسيونال دونك غنشونجيو G ب F soit f une fonction définie sur R par voilà, attends, f de x égale à 2x moins 1 l'expon de x plus x plus 1. هذه la fonction principale. Donc غناخدو قالك soit c'est la courbe représentatif de f dans un repère orthonormé O et G يعني la courbe C غيكون هو la courbe اللي غيمثل لنا f في la repère orthonormé donc هذه راه معلومه donc كنبداو بلا première question la première question calculer اذا عندنا f فين défini f défini sur R donc عندنا les bornes هما plus l'infini et moins l'infini. إذا نبداو ب 1 calculer limite ديال f de x lorsque x tend vers plus l'infini et limite ديال f de x lorsque x tend vers moins l'infini. Bien. Donc غنبداو بلا limite plus l'infini ونطبقوا القواعد ديال limite flex. Donc voilà, نبداو بلا limite de f de x lorsque x tend vers plus l'infini égale à limite ديال 2x moins 1 l'expon de x plus x
plus x plus 1. Lorsque x tend vers plus l'infini. Bien. Donc, شنو كنلاحظوا؟ كنلاحظوا بأن عندنا هذه بولينوم، هذه ليكسبون وهذه بولينوم. في الوطني ما غاديش تجي تحط هذا، كترجع ضروري كترجع كتكتب لا ليميت ديال 2x moins 1 plus l'infini égale à plus l'infini. Voilà. La limite de l'expo 2x x plus l'infini égale à plus l'infini. Voilà. Bien. وعندنا la limite ديال x plus 1 plus l'infini حتى هي égale à plus l'infini. Bien. Donc عندنا la limite الأولى tend vers plus l'infini. هذه tend vers plus l'infini. هذه tend vers plus l'infini. وهذه tend vers plus l'infini. Donc le produit l'infini في l'infini c'est l'infini plus l'infini égale à l'infini. كنرجعوا كنكتبوا la limite ديال f de x lorsque x tend vers plus l'infini égale à plus l'infini. On le cadre. Voilà. Bien. يعني باين الطريقة ديال العمل. Bien. Maintenant غنكالكوليو لا ليميت في موان لانفيني. دونك تاني غنحاولو نستعملو قواعد ديال لا ليميت في موان لانفيني. توجور غادي ناخدو لا ليميت بلا فونكسيون ليميت ديال f de x lorsque x tend vers moins l'infini égale limite وغنعوضو بلا فونكسيون 2x moins 1 l'expo 2x plus x plus 1 lorsque x tend vers plus l'infini. فوالا مزيان. لاحظ هنا ما غاديش يمكن نخدمو بحال قبيله لان هنا غتكون عندي ليكس هنا موان لانفيني موان لانفيني. دونك هنا لحقاش ليكسبو في موان لانفيني ايكالا زيرو، هنا غتكون موان لانفيني وهنا غتكون موان لانفيني. هنا كنعرفوا واحد القضيه هي غنحاولوا نستعملوا واحد القاعده عندنا في لانفيني هي ان او ليكسبون ديال او في موان لانفيني ايكالا ا زيرو. بيان غنحاولوا اذا باش نديروا هذه خصنا اون ديفلوب l'expo. Voilà. On va essayer d'appliquer. غنحاولوا نطبقوا هذه القاعده. Voilà. Égale limite في موال لانفيني limite في موال لانفيني ونديروا المشروع l'expo 2x fois l'expo 2x moins l'expo 2x plus x plus 1. هذه égale 0 هنا égale 0 moins l'infini. Donc limite égale à moins l'infini. ولكن ما غنكتبوهاش ديريكت كنرجعوا كنديروا بين قوسين لا ليميت ديال 2x l'expo 2x في moins l'infini égale à 0 et limite ديال l'expo 2x في moins l'infini égale à 0 et limite ديال x plus 1 في moins l'infini égale à moins l'infini. Donc 0 moins 0 c'est 0, moins l'infini, plus 1 c'est moins l'infini. X tend vers moins l'infini de f de x égale à moins l'infini. وكنكونوا جاوبنا على la question de la limite moins l'infini. Bien. D'abord غندوزو la question numéro 2. يعني calculer f' de x. Bien. Donc, on va calculer la limite, la dérivée f' de x. Alors, deuxième question, calculer, ou la montrer que f' de x égale à g de x. Puis déduire que f est strictement croissante. Puis déduire
que f est strictement croissante quel que soit x appartenant à R. Voilà. إذا نحاولوا نبداو نخدموا الديريفي ديال f. إذا نمشيو لا ديريفي. Voilà. عندنا f prime de x égale quoi? نحطو la fonction. عندنا 2x moins 1 l'expon 2x plus x plus 1. Donc prime. Bien. إذا توجور عندنا هنا لو برودوي. إذا غنديرو u في v. إذا درنا قبيله القاعدة هي اللي غنعتمدو عليها. غناخدو 2x moins 1 prime l'expon sans prime plus 2x moins 1 sans prime l'expon 2x هي اللي غنديرو ليها البريم plus x plus 1 prime. داكوغ. يلا نرجعو. دونك هنا غتعطينا 2 لأن 2x هي 2 و 1 هي 0. 2 l'expon 2x. هنا شنو غيبقى عندي؟ عندي 2x moins 1 sans dérivé. غادي ديريفينا قبيله هي 2 l'expon. إذا نحطو 2 هنا و l'expon 2x plus 1 لأن x هي 1 و 1 هي 0. دونك on va ranger هادشي. عندك 2x fois 2 fois 2x شحال تكون عندي 4 x moins 2 l'expon 2x plus 1. 2 l'expon 2x plus 4x l'expon 2x moins 2 l'expon 2x plus 1. غنحاولوا نسامبليفيو. دونك شحال تبقى ليا؟ غتبقى ليا 1 هنايا هي 1 plus 4x l'expon 2x وهذه هي g de x اللي خدمنا في الأول. دونك مونطرينا بأن f prime de x égale g de x. دابا نكملوا السؤال الثاني. ديدوير بأن f est strictement croissante sur. Voilà. إذا وصلنا للنتيجة بأن f prime de x égale à g de x. On sait de la question, on sait que d'après, et ma question, les montrena 3a, on sait que d'après 3a, g de x est toujours positif, quel que soit x appartenant à R. G de x est toujours positif, quel que soit x appartenant. Et donc, f prime est positif, f prime égale à g de x. Donc, f prime de x est positif, quel que soit x appartenant à R. Donc, f est strictement croissante sur R. Voilà. Donc, nous جاوبنا على la question 2. Donc, nous avons la question numéro 3. Bien. Numéro 3, شنو قال لنا؟ Calculer la limite de f de x sur x. Numéro 3. Calculer la limite de f de x sur x lorsque x tend vers plus l'infini. Et من بعد غنديدوي on déduire que c'est admis une branche. المهم نديرو لا الجيومتريك نحسبو ونحطو لا جيومتريك l'interprétation géométrique. إذا نبداو بلا ليميت ديال f de x sur x plus l'infini. نحطو f de x راه ديجا عندي la limite plus l'infini شنو هي 2x moins 1 l'expon ديال x
plus x plus 1 sur x. نحاولوا نفرقوهم. Donc غتعطينا la limite plus l'infini ديال 2x moins 1 sur x fois l'expon 2x plus x plus 1 sur x. Bien? Très bien. Donc لاحظ هنا عندنا la limite فاش في plus l'infini. قلنا بأن plus l'infini كيكون le plus grand degré على le plus grand degré. إذا نرجعوا نكتبوا la limite ديال 2x moins 1 sur x plus l'infini égale à 2. Et la limite ديال x plus 1 sur x lorsque x tend vers plus l'infini هي égale à 1 لأن كناخدو plus grand degré على le plus grand degré. نرجعوا la limite ديال f de x على x lorsque x tend vers plus l'infini égale. donc هنا شنو غتخرج ليا؟ هذه غتعطيني 2 وهذه غتعطيني plus l'infini وهذه غتعطيني 1. إذا 2 fois plus l'infini c'est plus l'infini plus 1 égale à plus l'infini. donc d'après هاد résultat عندنا واحد l'interprétation géométrique يعني نقدروا نخرجوا بواحد l'interprétation géométrique. donc نحطوا l'interprétation géométrique. إذا وصلنا بأن la limite ديال f de x sur x lorsque x tend vers plus l'infini égale à plus l'infini. هاد الريزلتا شنو كتعطينا؟ بأن c donc la courbe c admet واحد la branche branche infinie branche infinie dans la direction des axes dans la direction des axes d'ordonnée. Voilà. Au voisinage لأن حسبنا la limite plus l'infini le voisinage غيكون هو plus l'infini au voisinage de plus l'infini. Bien? Très bien. Donc جاوبنا على la question numéro 3. نشوفوا la question numéro 4 شنو كيقول لنا. donc كاينه مازال لينا 3b هذه 3a غنشوفوا 3b. voilà 3b شنو كتقول لنا؟ هنا 3b calculer la limite ديالاش ديال f de x moins x plus 1 في moins l'infini. d'accord. وعاد من بعد غنعطيو l'interprétation géométrique. donc كنبداو بلا ليميت. عندنا la limite ديال f de x moins x plus 1 moins l'infini égale نعوضو f de x بلا valeur l'expression ديالها l'expo de x plus 1 moins x plus 1. donc شنو كنلاحظوا؟ هادي غنختزلوها مع هادي. donc on va simplifier. donc la limite moins l'infini غتبقى ليا 2x moins 1 l'expon 2x. حنا كنعرفوا هاد l'expon. donc هنا on va faire يعني لو برودوي يعني le développement غتكون 2x l'expon 2x moins l'expon 2x. هذه قلنا قبيله ذكرنا قبيله هذوك في موال لانفيني كيعطيونا 0 0 دونك ايغالا ا 0. فوالا نحطو الريزلتا. عندنا لا ليميت ديال اف دو اكس موان اكس بلس 1 لورس اكس طون فيغ موال لانفيني ايغالا 0. هذا دابخي لي يعني البروبريتي ديال لي برونش انفيني غنقولو l'interprétation
جيومتريك ديال هذه كيقول لنا بان شنو كتعطينا بان لا كورب ادمي ان اسامبتود. اذا y égale x plus 1 asymptote de C au voisinage de هاد المرة موان لانفيني، لحقاش حسبنا لا ليميت في موان لانفيني. فوالا كنكونو جاوبنا على بي. نشوفو سي شنو فيها. فوالا نشوفو لا كيستيون numéro C. Donc 3C, déterminer les coordonnées du point d'intersection entre la droite delta et la courbe et montrer que C est au-dessous de delta sur moins l'infini 1/2 et au-dessus de delta sur 1/2 plus l'infini. يعني غنلقاو l'intersection ما بين la courbe وما بين واحد دلتا اللي هو y égale 1/2. donc عندنا y دلتا هو y égale x plus 1 هو اللي مونطريناه قبيله. فوالا سميناه دلتا. دونك وعندنا السي. دونك شنو كنديرو باش كنلقاو لانترسيكسيون يعني التقاطع ما بين الدلتا وما بين لا كورب. فوالا باش كنلقاو لانترسيكسيون يعني لانترسيكسيون هو التقاطع ما بين السي اللي كيمثل لينا لا فونكسيون وما بين دلتا اللي كيمثلها y égale x. كنحسبوا f de x égale x plus 1. f de x هي 2x moins 1 l'expo 2x plus x plus 1 égale à x plus 1. Donc 2x moins 1 l'expo 2x plus x plus 1 moins x moins 1 égale à 0. هلا ردينا كلشي على جهة. دونك غيمشي لي هذا مع هذا وهذا مع هذا. دونك شنو تتبقى ليا 2x moins 1 l'expo 2x égale à 0. l'expo قلنا toujours positif strictement من 0 ما يمكنش يساوي صفر. دونك كتبقى 2x moins 1 égale à 0. 2x égale à 1 x égale à 1 sur 2. دونك فين كيتقاطعوا في لو بوين d'abscisse 1 sur 2. دونك خصنا نحسبوا ليماج ديالها. f ديال 1 sur 2 égale هنايا غتكون 2 fois 1 sur 2 moins 1 l'expo 2 fois 1 sur 2 plus 1 sur 2 plus 1. دونك هنا غادي تمشي لي هادي يبقى لي 1 moins 1 0. دونك هاد لو تيرم كامل عطيني 0. غتبقى لي 1 demi plus 1 يعني ايغالا à 3 sur 2. فوالا لأننا نديرو au même dénominateur وغتولي 3 sur 2. دونك لقينا لو بوين شناهي. إذن لو بوين d'intersection entre delta et C هي لو بوين A 1/2 وهنا 3 sur 2. إذا لقينا ديك لو بوين اللي فين كيتلاقاو. دونك غنشوفو باش ندرسو واش دلتا اللي الفوق ولا لا كورب اللي الفوق امتى. إذا غناخدو f de x غندرسو f de x moins y يعني f de x moins x plus 1 غتعطينا 2x. كنعوضو لا فونكسيون توجور بلا فالور ديالها moins x plus 1. قلنا هادي غتمشي مع هادي كتبقى لي 2x moins 1 l'expo 2x. إذا خصنا ندرسو لو سين ديالها. إذا من كنبغيو نديرو بوين دانترسيكسيون ما بين دلتا وما بين لا كورب كنحسبو f de x égale y. ومن كنبغيو نديرو امتى نشوفو لا بوزيسيون دلتا بارابور ا سي
كناخدو لو سين ديال اف دو اكس موان ايغريك. دونك حنا ديجا لقينا امتى هادي ايغالا زيرو. دونك غيكون عندي لو طابلو سويفون دو سين، هنا بلس لانفيني هنا 1 sur 2. هنا فين كيتلاقاو هادي اف دو اكس موان ايغريك، هنا غتكون نيجاتيف هنا بوزيتيف. اذا على هاد لانترفال غتكون اف دو اكس اي دوسو اي او دوسو يعني فوق ايغريك، وهنا العكس. هنا اف دو اكس غادي لا كورب غيكون او دوسو يعني تحت دلتا، وهنا لا كورب غيكون او دوسو يعني فوق دلتا. دونك سور لانترفال موان لانفيني حتى الان دومي دلتا يعني غتكون عندي سي لا كورب اي او دوسو يعني تحت دلتا. علاش؟ لان كاينه نيجاتيف. و سور لانترفال ديال 1 دومي حتى البلس لانفيني سي اي فين غتكون بوزيتيف، اذا سي هو الفوق، اذا او دوسو دو دلتا. فهمنا؟ اذا كنكونوا جاوبنا على لا كيسيون 3 ب A و B و C ديالو. دونك يبقى ليا 4 montrer que C admet un point d'inflexion d'abscisse moins 1 demi sans déterminer sa coordonnée. دابا اللي مطلوب مني انني نحسب يعني نلقى البوين دانفليكسيون يعني نقطة انعطاف. فوالا دابا غنمشيو نلقاو بوين دانفليكسيون. دونك لو بوين دانفليكسيون كنحسبو اف سكوند. دونك كنحسبو اف سكوند. حنا كنعرفو بان اف بريم اون سي كو اف بريم دو اكس شحال لقيناها قبيله؟ لقينا هي جي دو اكس. اذا لا عاودنا درنا ليها البريم مره اخرى، اذا غتعطينا هي جي بريم دو اكس. اي جي بريم اون ا ديجا كالكولي جي بريم. شحال عطاتنا؟ عطاتنا 4 فاكتور ديال 2x بلس 1 ليكسبون ديال 2x. دونك لا حسبتي اف بريم باش تلقى البوين دانترسيكسيون خاصك تحسب اف سكوند دو اكس ايغال 0 اي ايكيفالون بان 2x بلس 1 ايغال 0 اي ايكيفالون بان x ايغال موان 1 sur 2. دونك لو بوين دانفليكسيون يعني نقطة انعطاف امتى شنو هي؟ لو بوين دانفليكسيون اي d'abscisse x égale moins 1 sur 2. Voilà. ما طلبوش منا نحدو لو coordonnées. Voilà. Après la question B, déterminer le tangente ديال C في البوان O. إذا تاني نحطو l'équation de la tangente. دابا نمشيو 4B. Déterminer la tangente. L'équation de la tangente هي f' de x0 fois x moins x0 بصفة عامة. Voilà. Plus f de x0. شنو هو x0 عندي؟ هو 0 لأن في البوان. إذا غتكون عندنا f' de 0 في x moins 0 plus f de 0. إلا بغينا نحسبو f de 0 هنا غتكون f de 2 fois 0 0 moins 1 l'expon de 0 هو 1 مع moins 1 غتعطينا moins 1 plus 1 سي 0. دونك هادي غتمشي. دونك تاني غنحسبو إذا f de 0 égale 0. غنحسبو f prime de 0 اللي هي g de 0 و g de 0 غنحسبوها في g غتعطينا 1 هي 1 بلس 4 في 0 في ليكسبو ديال جوج 0 لأن هادي هي جي دو إكس. دونك غتعطينا 0 هادي كاملة غتمشي 0 غيبقى 1 دونك إيكالا 1. فوالا. إذا اف بريم دو 0 إيكالا 1. ونرجعو لإكغيك. اف بريم هي 1
دونك و 0 دونك غتبقى هي x l'équation de la tangente de C en O. دونك كنكونوا سالينا بقى ليا la construction ديال la courbe. Voilà, on va construire la courbe. دونك غناخدو يعني قلنا واحد غوبير اورتونورمي. ها عندنا واحد لا طونجونت. دابا نحطو كاع داك الا خدينا هنا 1 حتى هنا غناخدو 1. اذا تقريبا خصنا ناخدو ميم ديستونس، يعني ناخدو هاد لا ديستونس اللي هنا هي نفسها هنا. دونك هنا ها 1 هنا و 1 هنا. دونك ميم ديستونس هنايا موان 1 سو موان 1 زعما. دونك هنا عندنا يعني 1 avec 1 يعني il faut la droite soit y égale à x. فوالا. وعندنا تاني واحد x égale يعني هذا y égale à x y égale x هذا هو لا طونجونت. بيان قلنا هذه تكون دايره هكا. عندنا لا كورب يعني لا دغوات y égale à x plus 1 اسامبتود فينو y plus 1. دونك غتعطي x الا عطيتي x 0 y شحال تكون هي 1. ها هي 0 غيدوز من هاد لا دغوات. ولا حطيتي موان 1 غتكون 0. اذا غيكون هو هاد لا دغوات هذا هو لاسامبتود y égale à x plus 1. رجعوا يعني المعطيات اللي عندنا. وصلنا بان y x plus اسامبتود ها هو فاش فين كنا في موال لانفيني وعندنا هذا لا طونجونت. وقلنا بان فين كيتلاقاو هاد لاسامبتود فين كيتلاقا هو ولا كورب في موان في 1 دومي ها هي وفي 3 سور هاي هنا فين غيتلاقاو اللي هي 3 سور 2 يعني 1 ونص. دابا باينه. دونك هنا عندي اسامبتود نحاول ندير ملون دابا تفهمنا. دونك هنا شنو عندي؟ قلنا لا كورب غيكون هنا طونجونت في 0 وعندي هنا اسامبتود ها هي وعندي هنايا في 1 موان 1 دومي شنو كاين؟ موان 1 سور 2 عندنا بوين دانفليكسيون اللي غيتقلب لا كونكافيتي. وهنا غيدوز من هنا وغيكون هنا برونش انفيني. بان لكم لا كورب يعني كنحاول ديك المعطيات اللي عندي نقادها ونحطها يعني في لا كورب باش نحصل على لا كورب. غير الشكل دائما رسموا داكشي بالمسطره بالمقاد بلا غاكل وكون مدرج مزيان. دابا تفاهمنا. دونك عندنا برونش هنا عندنا سميتو طونجونت في 0 كنديروه بحال هكا. عندنا قلنا غيتلاقى دلتا هو ولا كورب في هاد لو بوين 1 دومي 3 1 دومي ها هي. وعندنا في موال لانفيني هذا فوازيناج يعني هذا فوازيناج دو موال لانفيني هذا اسامبتود. وعندنا هذا برونش انفيني في بلس لانفيني. فوالا هذا هو لا كورب. وكنكونوا سالينا ليكزارسيس. بالنسبه ليكزارسيس راه غنحطوه في المنتدى باش يعني اللي بغى يخدمو قبل ما ياخذ تصحيح يخدمو. وبالنسبه ان شاء الله غنبقاو خدامين على هذا. حاولوا تشتركوا ديروا صابوني باش اي حاجه جديده تبان لكم. غنركز من المستقبلين على هاد لو جونغ دي لي زيكزامان باش تاخذوا فكره على التمارين ديال ليكزامان. دونك غنمشيو بارتي بارتي. دونك الفيديو الجاي غيكون على لا كومبلكس يعني الكومبلكس. وثاني غنديروا لي زيكزارسيس ديال ناسيونال في الكومبلكس ونشاركوا ثاني في الجروب عندي في الفيسبوك
وفي الانستغرام باش ان شاء الله غنبقى ندير لايفات، لان الا دخلتوا تشاركتوا في الانستغرام غنحاول ندير اللايفات بالمجان ويكون ان شاء الله استفاده عامه. وكنوعدكم ان شاء الله في شهر 5 يعني من نقرب الناسيونال نكثر من اللايفات ونديروا الوطنيات نخدموهم اونصومبل. بون شونس، ما تنساوش لايك واشتراك باش يدخل لكم الجديد، اي جديد يتوصلوا به ان شاء الله. والسلام عليكم.